اینجا استودیوی مرکزی رادیو آزادی است و شما برنامه خبری رو تماشا دارید. من شالو گلخوجت در خدمت شما بینندگان عزیز هستم. موضوع برنامه امروز 15 سپتامبر چنین است. علم عیسی از موسی و یا چگونه نظام پوشان روس زورشان را در مهاجران توجیک می‌آزمایند. دادگاه یک کارمند تاجیکسادیراتبانک را با جرم قلابی زندانی کرد، اما مشتریان فریب خورده راضی نیستند. ما در اساس شرطنامه میخواهیم که پول ما با فایزش ما بگردیم. و سپس سیر خواهیم داشت به واحه احصای عربستان سعودی که در آنجا گرانترین برنج روی عالم پرورش می شود. این طلا، این ثروت ما، این زحمت 4 ماهه ما است. نزدیک 50 مهاجر توجیک در ناحیه شیربینکا ولایت مسکو میگویند صبح 9 سپتامبر از جانب افرادی که لباس کارمندان دسته زودعمل یا خود آمون روسیه را داشتند لطوکوب شدند. نوار لحظه لطوکوب به دست رادیو آزادی نیز رسید. یک تن از مهاجران میگوید ساعت 5 صبح 9 سپتامبر گروهی از نظامی پوشان داخل خوابگاه آنها گردیدند. او گفت هر مهاجری که سبب وارد شدن آنها را پرسید با کلتک کوفتند. بعدا فهمیدند ورود آمان گویا به خاطر پیدا کردن مواد مخدر در خوابگاه مهاجران بوده است. جبردیده ها گفتند تا حال از ترس بازداشت و اخراج شدن به هیچ جا مراجعت نکردند. مهاجران بیم دارند در صورت مراجعت این حادثه درست تحقیق نمی شود، ولی به آنها خطر از دست دادن کار یا اخراج تهدید می‌کند. راه‌اندازی دالان‌های سبز در مرزهای آسیای مرکزی امکان داده است که سال جاری حتی در شرایط خروجی کووید 19 تبادل مال و کالا بین این دولت‌ها ادامه کند. چون این نحوه انتقال محصولات را برنامه اداره کنی مرزها یا خود بانک طرح ویژه اتحادیه اروپا فراهم نموده است. برای یوسفی در همایش نتیجه گیری از اجرای مرحله نوبتی این طرح شرکت ورزید. در شرایط خروجی پاندمیای کووید 19 و بسته بودن مرزها، دالان‌های سبز امکان داده است که انتقال محصولات میان کشورهای آسیای مرکزی بدون مانع صورت بگیرد. این دالان‌های سبز در چارچوب برنامه اداره کنی مرزها در آسیای مرکزی یا بانک که از سوی اتحادیه اروپا سرمایه‌گذاری می‌شود، راه‌اندازی شده است. حتی اگر مرزها هم بسته باشند، خوشبختانه می‌توانند که مال و کالا انتقال یابد. خیلی مهم است که باید توانست در داخل کشور هم در همین وضعیت هم مال گردش یابد و امکان دارد که از طریق دالان سبز مال و محصولات تاجیکستان به خارج کشور هم صادر کرده شود و حتی اگر وضعیت بدتر هم شود ما می توانیم کار را ادامه دهیم. این مطلب در نشست نتیجه‌گیری از انجام مرحله نهم برنامه اداره کنی مرزهای آسیای مرکزی صدا داد. نشست مذکور از طریق آنلاین با شرکت بیشتر از 200 نفر از 8 کشور برگزار شد. از طریق برنامه اداره کنی مرزها در مرحله نهم، اتحادیه اروپا با کشورهای آسیای مرکزی بیشتر از 6 میلیون یورو کمک کرده است. В частности, для Таджикистана за эти годы было приобретено оборудование, разного вида оборудования, в том числе это видеонаблюдение. از جمله در طول این 3 سال برای تاجیکستان این برنامه دستگاه‌های نواربرداری نظارتی برای نقطه‌های نظارت مرزی خدمات گمرک تقدیم کرد. همچنین باید قید کنم که در زمان خروج پاندمی بانک و اتحادیه اروپا کنار نایستادند و با درخواست چند از مقامات تاجیکستان خیلی عاجل کمک مالیوی اختصاص دادند. سرочно были мобилизованы финансовые поддержки. قرار است سال آینده مرحله دهم برنامه اداره کنی مرزهای آسیای مرکزی با بودجه عمومی بیشتر از 22 میلیون یورو فعال شود. گفته شد که در این مرحله برنامه بانک بر اضافه 5 کشور آسیای مرکزی افغانستان نیز به این برنامه همراه می شود. رو می‌آوریم به موضوعهای دیگر. یک ساکن شهر دوشنبه که برای زندگی و تحصیل فرزندانش 45,000 دلار را همچون پسنداز در تاجیکسادیراتبانک گذاشته بود، برای بازپس گرفتن آن سرسان و سرگردان است. این خانواده حتی تا دادگاه نیز شکایت برده است. در شعبه تاجیکسادیراتبانک به امانت گذاشتن مبلغ‌های این خانواده را تصدیق می‌کنند، ولی نمی‌گویند با چه سبب پسنداز این مشتری بازگردانیده نشده است. سرویناز روح‌الله و شهلای عبدالله گزارش می‌دهند. اویلای نیازبکوف‌ها 7 سال پیش مثل ده‌ها مشتری دیگر برای آینده فرزندانشان در تاجیکسادیراتبانک حدود 45,000 دلار
маблағ гузоштанд. вақте барои таҳсилу зиндагӣ пул лозим шуд, натавонистанд пасандози худро бигиранд. хеле пул сарф кардем, ҳар рӯз қафошо медавидем, имрӯз пага где-то $1000 дигарам ино ба расхӯш рафтан, амин телефон ба гузарондан. талоши ин хонавода то ҳол бенатиҷа будааст. онҳо мегӯянд чанд моҳ пеш дар мавриди баргардонидани пулашон ба додгоҳ шикоят карданд. ба мо аввал хона гирифтанӣ будем ки вай гуфтем хеле ман метавонам 70 насӣ метиям ваятона амин хеле фреб кард мора амин қа фреб бозӣ имрӯз пага охираша насуд вай ки аст дирафоз рамонова драфуз коргари банк. дар филиали ин бонк дар ноҳияи фирдавсӣ ба радиои озодӣ ба амонат гузоштани маблағҳои ин хонаводаро тасдиқ карданд. як ҳамсоҳбати мо бидуни зикри номаш гуфт ки чанд сол қабл ин хонавода бо ариза аз бонк талаб кардааст пасандози онҳоро бозгардонанд. ниёзбековҳо изҳори ҳайрат мекунанд ки бонк дар иҷрои ин дархост маблағи онҳоро ба суратҳисоби афроди алоҳидаи интиқол додааст ки онҳоро намешиносанд. Тоҷиксодиротбонк яке аз бонкҳои калонтарин дар Тоҷикистон аз соли 2016 инҷониб дар пардохти амонатҳои муштариёнаш оҷиз монд. мақомот сабаби дучори мушкил шудани ин бонкро ба мудирияти нодуруст марбут дониста буданд. ахиран раиси бонки миллӣ гуфта буд ки бонк аз ҳисоби фурӯши амволи худ ба 5000 муштарияш ҳисобро баробар карда 4000 муштарии дигараш ҳамчунон мунтазири маблағҳои худ ҳастанд. мо бо ин бонк нақшаҳои зиёде доштем. инро пинҳон кардан намехоҳам, вале чунин вазъият ба амал омад. албатта ман ҳамаи мушкилиҳоро ба коронавирус рабт дода намехоҳам. онҳо нақшаҳои зиёде доштанд, бояд гуфтугӯ баргузор мекарданд, аммо роҳҳо баста шуд ва ин чиз ба таъхир гузошта шуд, вале ин боиси шона холӣ кардани бонкҳо аз ин мушкил нахоҳад буд. ҳоло ин хонавода аз ҳукми додгоҳ розӣ нестанд ва мехоҳанд бонк маблағи онҳоро диҳад. мо ягон чи намехоҳем, на суд пеш суд омаданему, на пеш дигар. мо дар асоси шартнома мехоҳем ки пули моя бо фоизош мо багардонанд. ин бори аввал нест ки муштариёни Тоҷиксодиротбонк аз бозпас гирифта натавонистани пасандозҳои худ ба додгоҳ шикоят мекунанд. ҳукумат 3 соли пеш барои наҷоти Содиротбонк 2 миллиард و 250 миллион сомонӣ ҷудо кард, аммо мушкили пардохтпазирии ин бонк ҳал нашуд ва ҳанӯз низ муштариён паси дари додгоҳҳо ҳаққи худро талаб доранд. муфлис эълон кардани ду бонки калонтарин аз ҷумла Тоҷиксодиротбонк яке аз шартҳои асосии сандуқи байналмилалии пул барои додани қарз ба Тоҷикистон аст. шумо барномаи хабарии радиои озодиро тамошо доред. шаҳобиддин шуҷо, адиб, узви иттифоқи нависандагони Тоҷикистон ва раиси нашриёти Бухоро пас аз фишор ва боз шудани парванда дар нисбаташ як сол инҷониб дар хориҷи кишвар ба сар мебарад. нисбати ӯ дар Тоҷикистон бо айбномаи таъхири президент, даъват ба сарнагун кардани ҳокимият ва чопи маводи хусусияти зидди давлатӣ дошта парвандаи ҷиноӣ боз шудааст. шаҳобиддини шуҷо мегӯяд аз амнияташ нигарон аст. бо ин адиби фирорӣ Мирзонаби холиқзод ҳам суҳбат шуд. дуруд бар шумо. сабаби ба гирдоби мушкилот печидани шаҳобиддини шуҷо чӣ будааст? салом шаҳло. ин адиби тоҷик гуфт нашриёти бухорои ӯ таи солҳои ахир асарҳои як ида чеҳраҳои сиёсӣ ва коршиносону фаъолони ҷомеъро ба нашр расонид ва аз тарафи Кумитаи давлатии амнияти миллӣ мавриди таъқиб қарор гирифт ва ин айбномаҳоро дар нисбати ӯ раво диданд. нашриёти бухоро аз ҷумла 7 хушаи сабз китоби Тиша Раҷаб, ҷойгоҳи зан дар исломи ҳоҷи акбар Тураҷонзода, хуни қалами Бозор Собир ва боз чанд китоби масоили динӣ доштаро интишор додааст. шаҳобиддини шуҷо исрор меварзад ки китобҳоро танҳо аз дидгоҳи озодии баён ва сухан нашр кардааст. ин адиби тоҷик мегӯяд китоби 7 хушаи сабзи Тиша Раҷаб дар бораи ҳодисаҳои солҳои 90 ва чӣ гуна ба сари қудрат омадани Имомалӣ Раҳмон, дар бораи фишору таъқиби демократҳо аз солҳои 90 ба ин тараф ба қалам оварда шудааст. шурӯи китоб дар бораи Қаҳор Маҳкамов то Раҳмон Набиев, Сафаралӣ Кенҷаев, Маҳмадсаид Убайдуллоев, Абдумаҷид Досиф ва бисёр дигарон нақл мекунад ва ин ба сурати умум як рамани воқеӣ будааст. шаҳобиддин мегӯяд маҳз баъди нашри ҳамин китоб ва кашокашиҳои идории амнiyatӣ ба вай хабар доданд ки ҳар чӣ зудтар метавонӣ аз кишвар бирун шав.
اما مقامات امنیتی تاجیکستان به طور رسمی درباره نشر کتاب‌ها و باز شدن پرونده در نسبت ادیب تاجیک هنوز شرح نداده است و به زنگ‌های تلفنی ما هم پاسخ ندادند. خب این مشکلاتی که به سر ادیب تاجیک اومده است آیا به ایجادیاتش نیز تاثیر گذاشت یا نه؟ شهاب‌الدین میگوید حالا گاه شعر می‌نویسد و در شبکه‌های اجتماعی نظری خود را عاید به مسائل مختلف تاجیکستان به نشر می‌رساند. مثلا درباره انتخابات قریب الوقوع پرزیدنتی در تاجیکستان یک شعر انشا کرده است. به گفته او نوشته‌هایش در فیسبوک زود از سوی کاربران با امضاهای جعلی به موج دشنام و تحقیر روبرو شدند. شهاب‌الدین محمد شایف یعنی شهاب‌الدین شجاع سال 1961 در ناحیه عینی در خانواده زیایی تولد شده است. سال 2012 عضو اتفاق نویسندگان تاجیکستان بود. با تخلص شهاب‌الدین شجاع ایجاد می‌کند. مجموعه اشعارش با نام سفیر کشور نور سال 2015 به دست خوانندگان رسیده است و کارخانه بخارای او سال 2016 به کار آغاز کرده بود و در اوایل ماه مارس سال 2019 بسته شد و 12 کارمند او بیکار ماندند. فهمم، سپاس برای صحبت. تشکر. برنامه خبری رادیو زودی رو ادامه میدیم. در شرق عربستان سعودی دقیق‌ترش در منطقه احسا ساکنان به کشتی برنج پرداختند که سرخ و در جهان نادر است. کشاورزان میگویند پرورش این نوع زراعت آسان نیست ولی ارزش کشیدن زحمت را دارد. گزارش نوبتی در همین باره قصه میکند. در طول عصرها کشاورزان واحه احسای عربستان سعودی با زمزمه ترانه‌های دینی و ذکر الله کشتی برنج سرخ حسوی را آغاز می کنند. ما با چالش‌های گوناگون روبرو هستیم. آب نمی‌رسد، تجارت سست می‌شود، رستنی‌های ضرررسان می‌رویند ولی ما با کمک خدا همه را پشت سر می‌کنیم. این شغل را ما از اجدادانمان آموخته‌ایم و به نسل‌های آینده‌مان میراث می‌گذاریم. ما می‌خواهیم آن را با عرق جبین حفظ کنیم. ما می‌خواهیم همه با کشاورزی مشغول باشند. ما می‌خواهیم احسا همان واحه بزرگترین عالم باقی ماند و آن را هم به نسل‌های آینده سپاریم. سال 2018 منطقه احسا واقع در شرق عربستان سعودی بر روی خط میراث جهانی سازمان معارف، علم و فرهنگ سازمان ملل یا خود یونسکو شامل شد. واحه احسا باشد طبق کتاب رکوردهای گینز بزرگترین اوازیس روی عالم است. در اینجا بیش از 2 میلیون درخت نخل وجود داشته، سلسله چشمه ها و شبکه آب زیر زمینی امکان می دهد که در مابین بیابان کشت زراعت ها نیز راه اندازی شود. احسا مشهوره بزراعه النخیل و هذا واحه احسا با درخت نخل مشهور است. آن چیزی که بسیاری ها خبر ندارند این است که در احسا برنج نادر حسوی پرورش می شود. این گرانترین برنج دنیا است زیرا سرغذا است. و يعتبر اغلى رز في العالم. نرخ 1 کیلوگرم برنج سرخ احسا از 25 تا 30 ریال سعودی و یا از 6 تا 8 دلار امریکا قیمت دارد. گفته می شود که برنج حسوی از ویتامین بای بوده هر کسی آن را به طور دائمی تناول می کند مفاد آن را احساس خواهد کرد. این طلا، این ثروت ما، این زحمت 4 ماهه ما است. ما آن را حفظ نموده و به نسل‌های آینده میراث خواهیم گذاشت. و وزارت کارهای داخلی تاجیکستان خبر داد که تنها در روز 14 سپتامبر در ناحیه مسجد و حمدانی و عبدالرحمن جومی 3 نفر هنگام آبازی به هلاکت رسیدند. مقامات در هر 3 مورد ساکنان را به بی‌احتیاطی و بی‌مسئولیتی عیبدار کردند. تفصیلات این خبر را میتوانید در وبسایت ما پیدا کنید. بینندگان عزیز، با همین خبر میرسیم به پایان برنامه امروز. اخبار از این بیشتر رو در سامانه رادیو آزادی زیر نشانی www.azadi.org بخوانید و نوارها رو در صفحه آزادی ویدیو در یوتیوب میتوانید تماشا کنید. فراموش نکنید که فردا صبح بر وقت همه شما رو در نوید بامدادی با خبرهای نو و تازه منتظر میمونم. تا آن دم خود را احتیاط کنید. خدا نگهدار.